السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوگ۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ سب توں پہلے درود و سلام، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، میں مدینہ شریف وچ مقیم ہاں، اتھاں ہک باغ وچ کم کرینا۔ اڄ میں اپݨے باغ وچ کینی ودا، کہیں ویندا پیاں، تھوڑا جیہا کم ہے اُݙاہیں۔ تے میں کہ تہاݙے نال ہک سبق ہے انسان واسطے، تاکہ او تہاکوں ݙکھاواں تے میں وی حاصل کراں۔ تے تہاکوں میرے پچھوں ہک گھر نظر آندا پئے، تے اے کھجیاں نظر آندے پئن، ݙیکھ گھنو کھجیاں جیڑھے مرے کھڑن۔ تاں انہاں کھجیاں دی کہاݨی اے ہے بھائی جان، جو ہک سعودی ہئی، اڄ کنے 5 سال پہلے جݙاں میں سعودی عرب آیا ہمی نا، ماشاءاللہ ٻہوں بہترین مزرعہ ہئی، چنڳے سارے پیسے نال وکدا ہئی۔ تے ہک سعودی جیڑھا ہئی، اوندے ترے چار امال ہی ہن۔ او سعودی بݨویندا پیا ہئی تلاجہ۔ تلاجہ سݙے اتھاں جیندے وچ سامان، پنڈ شنڈ رکھیندن نا، اسٹاک کر کے، اوہو بݨویندا پیا ہئی۔ ایرے شیرے چوے پئے ہن۔ او شودا جو آیا، اوندا پیر پھسلا تے، پیر اوندا پھسلا تے اوندی لت ترٹ پئی، ڈھٹھا جو سہی۔ تاں ول اوہا لت اونکوں گھن ڳئی ہے قبرستان وچ۔ مطلب ہے جو اوندی موت واقع تھی ڳئی ہے۔ ہوں تھوڑے جیہے ہک انسان دی اوقات ای ہے جو تھوڑے جیہے ڈھٹھے، ایہو بہانہ بݨے تے او شودا فوت تھی ڳئے۔ ولے جیڑھا تساں مزرعہ ݙیہدے پئے وے پچھوں میݙے، اے ٻیا مزرعہ ہے، او ٻیا مزرعہ ہے، جتھاں کھجیاں وݙے نظر آندے پئے، ݙٹھے سڑے ہی کھڑن۔ تے ول ایندا سئیں واقعہ اے ہے، او پتر ہن، اوندے کوئی شادیاں ݙو ہن، پتر چار ہن۔ تے اوں ول سئیں او آپس وچ نٹھا ہے پتر، اولاد نٹھا ہی پئی۔ تے ول اوندے جیڑھے انہاں دے امال ہن، انہاں آکھی رکھے، بھئی تساں اے مزرعہ ٹھیکے تے ݙیو چا، تہاݙا ہی فائدہ تھیسی، اساں چلو کھڑے رہسوں۔ انہاں ٹھیکے تے نہیں ݙتا۔ اگر ٹھیکے تے مطلب اے ہوندے جیویں آپاں پاکستان زمین مستاجری گھندے سے، اونویں ݙے ݙیوے نا تاں انہاں دا فائدہ تھی ونڄے ہا۔ لیکن انہاں کہیں ݙتا، مزرعہ ایویں اجڑ ڳئے۔ تاں ایندے کنے ساکوں اے سبق حاصل کرݨے چاہیدا ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ انسان اگر دنیا وچ کوئی نیکی کریندے نا، اوہا اوندے کم آسی۔ اے مزرعے، اے زمیناں، اے جائیداداں، اے گݙیاں، اے کشے کم کینا آسن۔ لہذا ساکوں سبق حاصل کرݨا چاہیدا ہے، اپݨی آخرت دے بارے وچ سوچݨا چاہیدا ہے۔ دنیا دا کوئی فائدہ کینی میرا بھرا۔ تاں اگر تہاکوں ساݙی اے ویڈیو پسند آوے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے تاں اینکوں فالو کرو۔ اللہ سئیں ہر مسلمان دی خیر کرے۔ اللہ سئیں ہر مسلمان کوں مدینہ شریف آوݨ دی سعادت نصیب فرماوے۔ آمین ثم آمین۔ اے ݙیکھ گھنو مزرعہ ہݨ بالکل نیڑے ہے۔ میں تھوڑا جیہا میں دور ودا ہمی۔ ایں ولاگ اسیں اینڈ کریندے سے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔